ڈسٹرکٹ کونسل کیچ نے مالی سال برائے 2024 اور 25 کا ترقیاتی بجٹ کونسل میں پیش کر دیا۔ ترقیاتی بجٹ کا حجم 15 کروڑ 86 لاکھ تھا، جسے ضلع کونسل کیچ کے تمام ممبران نے اتفاق رائے سے منظور کر لیا اور سراہا۔ وائس چیئرمین ضلع کونسل کیچ میر باہڑ جمیل دشتی نے بحیثیت اسپیکر ایوان بجٹ پیش کیا۔ 93 لاکھ ریلیز انو اتکا سر بوتا۔ ایشی توکا مارا ہمے یقین دہانی کنگ بوتا، سیکرٹری صاحبہ کہ کار چارتے تا، آئی ءَ مارا گوشتا کہ ما جنوری اینڈ فروری تک شمئے نیکسٹ ہاف کہ بچتا 50% آہاں بھی ریلیز کنیں۔ اور ہمے سلسلہ ما وتی ٹوٹل بجٹ ءَ پیش کنگ لوٹیں کہ یکے پجیا دوئیں بباں کہ تاکہ ما وتی پروسیس ءَ بکنیں اور آہاں وت بہانہ مبی اور ہمے منٹس ءَ را دیں کہ مئے بجٹ ما وتی پیش کتا اور مئے ریلیز ءَ جلدی را دیں۔ بجٹ اے وڑا ایں کہ ما 8 کروڑ کلدار ایر کنگا ایں ایجوکیشن سیکٹر ءَ۔ آئی توکا ایجوکیشن سیکٹر میں کہ میسنگ فیسلٹیز آں، بعض جاگہ یک کلاس روم ءِ ضرورت ایں، بعض جاگہ گونڈوانا، گرلز اسکول آنا وانگا ہاں گونڈو یک باؤنڈری کپتا، یک چار دیواری ضرورت است انت۔ بعض جاگہ ہمے اسکول کہ استاں، اشانا کھڑکی و دروازگ پر نیں، اور ما چمے وت دیستگ کہ اشاں کھڑکیاں جتا گونی و گونڈو توکا وانگا ہاں۔ بعض جاگہ کسانیں کسانیں مسئلہ ہاں، اودا آپ لوٹی، کسانیں ایشوے، بلے اشانی گوما ایجوکیشن سیکٹر گوما حل بوت نہ کن کہ آنی کرا فنڈ کمی است انت۔ اور 8 کروڑ ما ہمے سیکٹر ءَ ایر کنگا ایجوکیشن ءَ گا، اور 1 کروڑ کلدار ما ایر کنگا ایں کہ بازیں جاگہ ٹینکی ضرورت ایں، آپ ءِ، بور ءِ، سولر سسٹم ءِ کسانیں، اور پائپ آنی وجہ کہ اودا بازار آپ ورگا نہ، ہمے کسانیں پائپ سسٹم ءِ 5 و 10 لکھ کلدار ءِ، تاکہ شر بھی ہمے وجہ چہ آپ ورگا نہ۔ سیمی ما 1 کروڑ کلدار ایر کنگا ایں۔ مئے ڈسٹرکٹ کیچ ءَ ایگریکلچر سیکٹر ءَ یک سیکشنے است، آ کاریزات سرا ایگریکلچر کنگا آں۔ اور تنی وقت تک آ چلگا آں۔ تقریباً 40، 45 کاریز آں ڈسٹرکٹ کیچ ءَ تنی وقت فنکشنل آں۔ اور اے سیکشن سرا کس ءَ کار نہ کتا۔ اور ایشی ءَ ما کوشش ہمیش کہ ما ایشی ءَ را کمیں صفائی کاراں بکنیں تاکہ اے زندگ بہ بیت و اے بچلے۔ چارمی، شمئے، مئے جو شمئے لوگ ایں، مئے دفتر ایں، مئے جو شمئے ہال ایں، آئی ءِ مرمت ءِ سجیں کار بوتگاں۔ انوں کہ ما ادا نشتگیں، مارا یکے دومی ءِ ضرورت پیداک بوگا ایں کہ ما ادا مائیک ءِ سرا بیائیں، گپ بجنیں۔ اور آئی ءِ واسطہ ما چیزے زر مختص کنگا ایں کہ اودا ہر ڈیسک ءِ سرا یک مائیکے بلگی اور پورا اسمبلی ہال ءِ طریقہ بہ بی اور ڈسپلن ہالے بہ بی۔ اور یکے ما ادا کہ مئے گاڑی اوشتاتگاں تو دیما کمکے رف ایں، ٹائل جنگ ءِ واسطہ 1 کروڑ کلدار ما ایشی ءِ واسطہ ایر کنگا ایں۔ باقی 2 کروڑ کلدار ما ایر کنگا ایں چیئرمین و وائس چیئرمین ءِ ڈسکریشن ءَ، آ وتی پروجیکٹاں وت دینت۔ آ بھی ہمے ڈسٹرکٹ ءِ توکا استعمال بنت۔ چارمی 2.5 کروڑ کلدار ما ایر کنگا ایں کہ ما 4 کروڑ کلدار ءِ یک مارکیٹے بستگا، آئی توکا 18 دکان اتاں و ایشی ءِ چھتا ما ایکسٹینڈ کنگا ایں، آفس بنائینگا ایں تاکہ مئے وکلا برادری ایں، تائی میڈیا، ریئل اسٹیٹ سیکٹر ایں، ایشاں باز اپروچ کتا کہ مارا دکان بدیے۔ ایشاں دکان من خیالا ضرورت نہ بی، اے برزا وتی آفس آنا کرایہ زورن تو آفس آنا استعمال کت کنن۔ دگہ کروڑ کلدار ما ایر کنگا ایں مئے خواتین سیکشن ءَ کہ آ وتی پروپوزل آں دیاں، ہرچ وڑیں کہ تجویزے ہماہانی بی، ہمودا ما استعمال کنگا ایں۔ باقی دگہ 1 کروڑے ما انگا ایر کنگا ایں، ہمے کہ ما شیڈ بستگتاں ڈفرنٹ ایریاز آں، اے ہائی وے سرا، و چیزے مارا پدا ڈیمانڈ اتکا کہ مارا شیڈ بدیے۔ ایشی واسطہ مزید ما پنچ شیڈ واسطہ کروڑ کلدار ایر کنگا ایں۔ اے مئے 2024-25 ءِ بجٹ ایں۔ چیئرمین ضلع کونسل کیچ میر ہوتمان بلوچ نے بجٹ اجلاس کے دوران کارکردگی رپورٹ پیش کرتے ہوئے کہا کہ میں نے سال 2024 میں اپنی ذاتی حیثیت سے مختلف شعبہ جات میں جو کام کیے ہیں، کسی سے ڈھکے چھپے نہیں ہیں۔ انہوں نے کہا کہ شعبہ تعلیم، شعبہ صحت، شعبہ اسپورٹ میرے ترجیحات میں سر فہرست رہے ہیں۔ اس کے علاوہ کئی علاقوں میں ٹرانسفارمرز کی مرمت کے لیے مالی معاونت کی ہے، جبکہ خواتین کے لیے انٹر سٹی بس سروس کی فراہمی، سیسا تربت کے دفتر کی مرمت، ہوت آباد انجمن اور نظر آباد میوزک کلب کی مالی تعاون کی ہے۔ انہوں نے کہا کہ سیکرٹری لوکل گورنمنٹ بلوچستان کی طرف سے چیئرمین اور وائس چیئرمین اور چیف افسر ضلع کونسل کیچ کو تعارفی لیٹر جاری کرنا میری اور ضلع کونسل کی بہترین کارکردگی کا منہ بولتا ثبوت ہے، جس سے کوئی بھی جھٹلا نہیں سکتا ہے۔ انہوں نے کہا کہ میں ضلع کونسل کے تمام ممبران کا شکر گزار ہوں، جنہوں نے مالی سال 2024 اور 25 کا ترقیاتی بجٹ کو عوام دوست بجٹ قرار دے کر اتفاق رائے سے منظور کر لیا ہے۔ بجٹ اجلاس کے دوران چیئرمین ظریف زدک، کہدہ عزیز احمد دشتی، چیئرمین ملا برکت ملائی، کہدہ اقبال غفور کٹور، مہراب دشتی، بہاؤالدین پرویز حکیم، خورشید نگوری، چیئرمین نذیر احمد، حاجی محمد نور اور دیگر نے بجٹ پر بحث کی اور اپنے تاثرات بیان کیے۔ تا برزا برو، تنیگا تک مئے علاقہ شاپکا بگر، شاپکیں، شہرکیں، اوشاپیں، مئے درسیں کاریز کورجو تنیگا ایگزسٹ کنگایاں او چلگایاں سر۔ او ہمانی سرا بازیں مخلوق لاپ ورگائیں۔ کارز واسطہ تو لکھ کلدار دے یا 5 لکھ کلدار دے، آئی یک جاگے جستیں کارز توسیع، آئی واسطہ باز پیسہ لگی، لیکن آئی صفائی چو مزنیں پیسہ نہ لگی۔ آ صفائی بھی، آئی آپ کشتر بھی، شتر بھی۔ تو مہربانی کا سر، تو چونی ایگریکلچر چیئرمین، تو مہربانی کا بیا میں کارزاں وزٹ بکن۔ شما اگاں چیئرمین صاحبہ ما ریکویسٹ کناں، دشت یکیں ریہیب سینٹر ہیں، ادھر ڈرگ افیکٹڈ مردم سک باز ہیں، لہذا من شمارا ریکویسٹ کناں چیئرمین شمارا کونسل منی حمایت بکناں، ایشیارا ایز سون ایشیارا فنکشن بیارن تاکہ ایشیارا ایف سی مبا چمے کر رہا۔ گوں شما باز مہربانی۔ و پشکپتگیں و بجٹ ءِ سرا اے جوڑیں کسے دگہ ریزرویشن نے۔ البتہ یک چیزے گیشینگ بہ بیت کہ 8 کروڑ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ شما ایر کتا۔ اے کجام کیڈر اسکول، پرائمری بیس ءِ کار ما یا کسے مڈل میں آئی ءَ با؟ پرچہ کہ من ریزرویشن اش کہ ہائی اسکول ءَ وتارا کلسٹر بجٹ است۔ باید ہائی اسکول ہمودے کہ نیڈ بیس ءَ سکیں بلاہیں ضرورت ہے، گرلز ہائی اسکول یا واش روم مسئلہ ہیں، اے پہ انتہائی اہم ہے۔ اے نوعیت کار اگاں رینڈم شو کنے ڈسٹرکٹ کونسل بجٹ ءَ چہ مائی مائی تک کنے۔ اگر نہ ایکول بیس ءَ ہمینچو زر شو پرائمری اسکول دیے، ہمینچو کسی مڈل دیے، ہمینچو ہائی دیے، اور منی خیال کسی ہائی اور کلسٹر بجٹ پر باید اے گیش ءَ گیش زر کسی پرائمری اسکول سر۔